سڀني کي جئي جهوليلال. اڄ 40 صاحب جو 24هون ڏينهن آهي. صبح جو سنان پاڻي ڪري تيار ٿي ناشتو کائي منجهند جو آفيس ۾ ڪم ڪري پوء دوستن سان چانهه پيئڻ ويس. شام جو وري چانهه پيتي، ڇاڪاڻ ته اسان سنڌين جو من هڪ چانهه ۾ ڪٿان ڀرجندو آ. پوء جهولڻ جي مندر لاء نڪتس. جيڪو سنڌين جو ڀڳوان آ، جيڪو دينن جو داتار آ، ڪندو سڀ جو ٻيڙو پار، اهو ڪير آهي؟ لال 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 جهوليلال، لال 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 جهوليلال. لال سائين جي جوت جا درشن ڪري اکو پائي ڪري لال سائين جو پرساد کاڌو. سڀئي مون سان گڏ چوندا، سک جو ڏينهن گذاريو ٿي لال، سک جي رات به گذارجين. سڀني کي هڪ نماڻي وينتي، ڪمينٽ ۾ جئي جهوليلال پڪ لکندا. لال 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 جهوليلال، لال.